پہلے تے یکے دوستاں کوں ایڈوانس عید دی مبارک ہووے۔ تے ݙوجھے نمبر تے تہاکوں میں ݙساں کہ عید واسطے کیڑھے کیڑھے جوڑے میں گھندا پیاں تے کیڑھی جتی گھندا پیاں، او یکا تہاکوں ایں ویڈیو دے وچ میں انشاءاللہ ݙکھیساں کہ عید واسطے میں کیڑھا جوڑا گھدا ہے تے کیڑھا سوٹ گھدا ہے تے کتنے دی رینج تک گھدا ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل تے نیو ہیوے تے سبسکرائب لازمی کر گھدا کرو تاکہ میری حوصلہ افزائی تھی سکے، اور بیل آئیکن کوں آل تے پریس کیتا کرو تاکہ آئندہ جو اپلوڈ تھیوݨ والی ویڈیو او تہاݙے تک پہنچ سکے۔ کرینے اڄ دا شروع ولاگ۔ تو استاد، تھوڑا منہ دھو، ہیلو۔ اوئے۔ سوٹ میرے کول آ ڳئن، میں چا آیاں کمرے چوں تے ہݨ تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ݙیکھو، اے سوٹ پئن میرے۔ ہک آ سوٹ پیا وا، اے تساں ݙیکھ گھنو اور میکوں کمنٹ وی تساں ضرور ݙسݨا ہے کہ سوٹ اے کیویں دا ہے۔ اے سوٹ ہے، ایندی جیڑھی رینج ہے، ایندی پرائس اے تہاکوں میں ݙسیساں درزی کول ونڄ کے۔ ہک دوست ہے میرا بیسٹ فرینڈ، اوکوں وی میں ݙسݨا ہے کہ اے سوٹ کتنے کتنے دن، تے ہک میرا سوٹ اے والا ہے۔ کمنٹ وی تساں لازمی ݙسݨا ہے کہ سوٹ کیویں دا ہے۔ انہاں the price تہاکوں میں ݙسیساں۔ جی میرا کپڑیاں والا جھولا، کپڑیاں والا شاپر۔ تے ہݨ میں ویندا پیاں، کتھاں ویندا پیاں؟ تے ہݨ میں ویندا پیاں درزی کول تے اپݨے ہک دوست کوں کپڑے ݙکھاوݨے، تے اتھاں ونڄ کے تہاکوں میں ݙکھیساں انہاں the price کتنی ہے۔ اے کھڑی ہے میری بائیک۔ کہ ڈیزل گھناں تے ہݨ میں ویندا پیاں پٹرول پمپ توں ڈیزل گھنݨ۔ تساں راہوݨا میرے نال۔ لیکن اے کݨک کپی پئی ہے تے لیبر والا اتھاں، اے کݨک کپی پئی ہے تے تھریشر والا اتھاں آسی۔ اڄ دا وعدہ ہئی تے اڄ او کونی آیا۔ او تھریشر والا آسی ہݨ ساݙے کول کل۔ تے کل تہاکوں اللہ خیر کرے اساں تھریشر دا وزٹ وی کرویسوں۔ تے اوندے توں علاوہ ڳالھ ایویں ہے کہ ساݙے علاقے دا ہک بندہ آرمی چ ہئی، جیکوں شہادت نصیب تھئی ہے، شہادت پا ڳئے۔ شہادت ایویں پا ڳئے کہ او سیاہ چین دے جیڑھے پہاڑ ہن نا، جتھاں برف ہوندی ہے، اتھاں راستے صاف کرݨ ڳئے یا اوندی ڈیوٹی ہئی اتھاں، تے او سڑک توں برف ہٹیندا رہے تے سائیڈ تے کوئی ہئی ٹووا، تے او ٹووے دے وچ ڈھہہ ڳئے تے اوندی اتھاں شہادت تھی ڳئی ہے۔ اللہ پاک اوندی مغفرت فرماوے۔ او ٹووے دے وچ ڈھہہ ڳئے تے اوندی وجہ توں سائیڈاں تے آ ڳئی ہے برف، تے اوندی وجہ توں او شہادت پا ڳئے۔ فوت تھیوݨا تے اساں نہیں آکھ سڳدے، کیونکہ آرمی چ ہئی، پاک آرمی چ ہئی اور ساݙے واسطے کم کریندا پیا ہئی، تے ایں وجہ توں اساں اوکوں آکھ سڳدے ہیں کہ او شہید تھی ڳئے۔ اے نہیں آکھݨا کہ او فوت تھی ڳئے، کیونکہ او ساݙی خاطر اپݨی جان کوں سلام آکھ ڳئے۔ تے ٹائم تھیندا پئے میرے کول 6 وڄ کے 3 منٹ۔ تے اللہ خیر کرے، 7:30 وڄے اوندا جنازہ ہے، تے او جنازہ تہاکوں وزٹ کرویسوں، کیویں آرمی والے اوکوں اپݨا سلام ݙیندن اور کیویں اوکوں رخصت کریندن ایں دنیا توں۔ اللہ خیر کرے، اللہ پاک یکیاں کوں شہادت والی موت ݙیوے۔ السلام علیکم۔ حال ٹھیک آ؟ جناب، طبیعت صحت ٹھیک آ؟ ٹھیک ہے۔ تے ساݙے علاقے چ فوت ہو ڳیا وا بندہ ہک فوجی، شہید ہو ڳیا۔ تے جنازے تے جاݨا اوندے؟ جاݨا وا۔ کنے وڄے جنازہ وا؟ 7:30۔ چل ٹھیک ہے، کٹھے چلدے ہیں۔